السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Education and Music. I am the Sharif Son Honorar Muntu. Today, lesson number 1 le hazir hi Tindulya Zubanor. Honorar to kom live le aisha kori yara gaye hain. Haan Dulya Zuban, Sodulya Zuban, Tindulya Zuban, Sadulya Zuban. Ine illa hudun lesson utulli. Honorar to hi saithaman hoile honorar. Sai pariba channel ot visit gule honorar. Sai pariba. Ar hai yar baade ei yontu ajiatuloti lesson 1 utuloti سار مه لسان زدون تولي فاري هدون تو يوغوا كتاب تون هاي اونراري پیش گوریر تندل زبان انگلیش برمیس مالای تو لی ار جبای بینن تون اونرات تو انٹرس لاگے ار بی ڈی ان سایت منوہر تندل زبان سی کیت منوہر با جت دل لینگویج تولی ار ٹیکنالوجی بی ڈی جی لی جت دل ویڈیو کول تولی ان سایت منوہر دل اونرا ار موارے تھاکو تل اونرا سفری با ار اونتون تندل زبانی شکیت منوہر دل اونرا ویڈیو یو فاسٹ ٹو لاس سو تلائیں شروع کری یار بعد اونرا سو آج یہ دہائم دے آج یہ لیسن نمبر وان مز دہائم دے تین دل زبان اور شروع مزے مانی ایک گو مانوش اور گو مان چل لوئی کمیونیکیشن گوری بشن مزے ہنڈلا گوری گریٹنگ گوری بو مانی سنفوری سو بو سلام دعا کین گوری دے تلیان دہائم اونرا تین دل زبان مزے اونرا سو تے ایڈا اونرا دہور شروع مزے اکین تھائی بعد نوت سا کرانگن ہوئی ری یا برما زمان لے بلی نوت سا چنگ اللہ پوری داری با تارا تو بیسا اسکول اما دے ای کیا ہو دے مگا لے باس لے پرائی زوا تا بھی جنو دیا تو یار بعد لیسن وان ہوئی رہی انتو دی یار بعد آنا رہی انتو دے ہر نمبر وان تینو نمبر ٹو تینو نمبر تھیری تینو نمبر فور تینو تو لائے گوتلو تھی ششگوری تیلے نمبر وان اماز ہے گوڈ مارننگ انگلیش اماز ہے گوڈ مارننگ برمیش اماز ہے منگلا نینا کیمبا مالائی اماز ہے سلامت پاگی تاہرہ ہر کنے ہوتا پھوٹے لگی لے کیا ہو دے آہرہ تو ہوتا سلام دی آہرہ ہونو بین نہ حضی نہ دھوجین دیلا ہونو فرق نو گری ہوا تیتا رہا بین نہ سلام ہے غیریان ہو رہے پاٹ گجی دیو بجن جے تو آرا رہنو آرا ایک ہوتے مسلمان مدے ہونو سلام دیا مدے ہونو بین نہا زندہ دون جائن دیلا ہونو پاٹ نو گوڑی تو ایتا رہا پاٹ پاٹ گجی ہوا تو انگیرہ سو پاٹ گجی تو لے کیا ہوتے برمیش پاٹ گجی ای مولای زبان مدے پاٹ گجی آسی تو لے ہندی جان دیلا تو مانی با بین نہ سلام ہم کوئی رہے دیے دو بجن جا گوڈ مانی نا بلے بین نہ سلام تو لے منگلا نینا کیم باہن گوئی لے برما ہوتا سلامت پاگی ہم گوئی مولای ہوتا ہوتا بھی جانو دیا تو لے یہاں بجو لے شاگر یار بعد نمبر ٹو ماز جائے دو نمبر سابے کی بات یہ ماز گوڈ آفٹرنون گوڈ آفٹرنون انگلیش ماز ہے برمی سم ماز ہے منگلا نیلے کیمبا مالائی ماز ہے سلامت تنگا ہاری تو لے ہارا روہنگا زبان تو لے اور دے کینتو ہارا روہنگا زبان مطلب ہونا آدھا دی कि वो दे आधा दिनों में तो सलाम दे दे ही बेहोश ना आप तो ढूँढ ले देखूँ ढूँढ ले ऐडे आधा इबा आधा दिनों सलाम इबा बिना सलाम बिना तो लो ती हाल दूं जट टाइम पूजन तो सलाम इबा दे दिया तीन दिल्ला जुबानों और तब जोन जिया ते होन और दे ये ला दूं जट सलाम इले इंग्लिश برما زبان ما دے تیلے ایب ترہ دونجا سلام دے دو سلامت تنگا ہاری تی مالای ما دیو آسو ہوئی با دونجا سلام اتا بھی جانتے ہیں تیلہ دو ڈیلی آنا را بوزی بیج جو ایر با دے نمبر تھری ما جائے گوڈ ایوینین انگلیش ما دے با دے برمی سم ما دے کون دا یانے کھیم با مالای ما دے سلامت پتنگ انگوی دی دو تیلے ہاں زینہ سلام رہے دیتی رہے تیم پاٹ کری رہے جنسی ہے تا ہرا رہا تھا مازی تو اور دیت ڈلے سلام انہارا ہرا بکنے کوئی پری دو تین ڈلے رہے تو ہے گوڈ ایوین ایوین گوئی لے انگلیش مازی ہاں زینہ سلام ہاں زینہ سلام دے دو تو لے کون دو یہاں نے کھیم باہن گوئی لے اس دے برمیش مازی ہاں زینہ سلام سلامت پتنگ گوئی لے ہاں زینہ سلام اے کیا ہو دے مالائی مازی مالائی مازی سلام ہرا زین مسلمانے دہن دلائے دے کینتو ای بھائیو
See you in the next video.